سلام كبرات سمعتنا إذا مدب تخاتلتي كاب جابير أبونان كاب يسوع كريستوس مدحنينان سلامنا عخدكم يخون أبز حلفه أبكر ما أملاخ منفساوي عدا يخون سقاوي عدا أي حلو خاب الزبل كلته كفال تمرتي أقربا نير حجيجن سالساين أي مود أتاخ قربه جابير أبكر ما أملاخ كونه أبكر مسب منفساوي عدا خونه سقاوي عدا زي بلنا حرخ نوص بحرنت كنا بريز دلينا بخنياتو وصا خاب እግዚአብሔር ባሪያ ዝገብሩ ቁጥር የብሉም ሰብ ባሪያ ኸገበር ይፍትን ሰይጣን ባሪያ ኸገበር ይፍትን ሀብታም ዘለቅ ሐካ ባሪያ ገብረካ ካል እስተፈላሌ ባሪያ ዝገብሩ ቁጥር የብሉም ኣብዚ ሓለፈ ግዜ ደቅ እስራኤል ካብ ግብጽ ባሮት ነይሮ ስለዚህ ኸባርነት ግብጽ በሙሴ እግዚአብሔር ከም ዘውጾም ተዛሪበ ነይሩ دحار ካብ ግብጽ ውጽ ድማ ናይ ሕግ ባሮት ክኾኑ ናይ ሕግ ክእዘዙ ኣብ ታሕቲ ሕጊ ክመላለሱ ድማ ንዓኣቶም ጠቅም ዘበለ ምስኡ ኣዘራኸቦም ሕጊ ኸኣ ኣቂሙሎም ስለዚህ ባሪያ ሰብ ባሪያ ሕጊ ሰይጣን ንወዲ ሰብ ኣስሒቱ ባሪያ ኃጢአት ይገብሮ ኃጢአት ዝገብር ባሪያ ኃጢአት እዩ أبى وانجيل يوحنا شامناي معرف كأرينا نيرنا باري حق زجبرهم دما أبزت ساعات 19 دك إسرائيل حق خبون كلنا نري والفخ نسب باري أجبر سبس دخون فترتي بزحت بوازا زأتوه بقليل زأتوه خوات لخ ساعة زي كله باري الشجرة باري حشيش باري مسته باريا زموت باريا تفلالي خونو يقبر كاليك جنزب باريا قبر كندي تم حضره يم حضرك فور جنزب باريا قبر أبي ما توسم عرف شديشته نعم لكن جنزب إنك تجزو يدخلون يخو وين نتحدث أليو نتحدث يفتو وتعزيزو نتحدث نبيبلو وين عقو وين نتحدث نعقود ما نتحدث جزء نخلت وقت كونا يتخليني خايلو باريا جنزب باريا سيطان باريا جاننتي دفترات أنقالي بالسفل عليه غيره باريا خجبر كافتن السيطان كوين باريا فرحات فرحات نسب باريا يزجبرو فرحات نخلمتنا خز جزء حيل اللو باريا فرحات كنكون فقر أملاخ يكونن دايدا باريا أملاخ موسى باريا أملاخ داوود باريا أملاخ إلياس باريا أملاخ إلسا باريا أملاخ نابلغ الأملاخ يزارب باروت أملاخ كنكون باروت كريستوس هواريا باولوس باريا يسوع كريستوس هواريا بطرس باريا يسوع كريستوس ويدما باريا ጸጋ ነትዛሃበና ጸጋ ክንግዛ وين حق نجزع وين ጸጋ نجزع أب كريستناها تحتي ጸጋምበር تحت حق አይኮንኩም እንኩል ኮሎ تحت ዝብል ቃል ገዛኢ إذا سمع ስለዚህ ንጸጋ እንግዛ ንጸጋና ተገዛእና ድማ ፈቃድ አምላኽ ክንገብር እዩ አምላኽ ዝደልየና ባርያ ይገብር ሓደ ካብቲ ኣብነት ሰብ ባርያ ከም ዝገብር ብዕዳ ሓንቲ ሰይቲ ነቢ ዝነበረት ዕዳ ገዲፉላ ዝኸደ እንታይ ከም ዝገብር አንቢብና እቲ ዝሓለፈ ዝተማሃርናዮ ተንክፍ ኣቢልና ናብተን ክልተ ካብተን ሸውዓተ بعدا مسفر ጸጋ ወይ بعዳ አገልግሎት ናይ መንፈስ ቅዱስ ተሓታቲ ከም ንኸውን ተሓተቲ ከም ንኸውን ካልኣይቲ ድማ بعዳ ነፍሲ بعዳ ደም ከም ንሕተት ተዛር ተማሂርና ናይ መወዳእታና ኸውን ባር እግዚአብሔር ክዛረበና ይሞን ጸሊ ቅዱስ አቦ ነመስግነካ ኣለና ስለ ህያው ቃልካን ስለቲ ንህይወትና በትክክል ክመርሓ ዝኽእል ሞ أبزا مدرزي أخوني أبكي الميخا بتعنا بسلام بهدأت بحقوس كنا برزخ إلنا قدس مخرخان قال كان سلذهاب كان أنا مسكنة كالنا سلهياو قال كات مسكن
سمعهم لزقال زي እግዚአብሔር አቦ ነገሮም ከመዓራሪ ድማ እዚ ንልቦና ኾኖም ንብዙሓት ዝሰምዕዎ እግዚአብሔር አምላኽ ኣብ ትልእኮ ዘበለ ኸስልጥ ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ጀሚርና ስጋዕ ንወድእ ምሳና ኾን ኣብቲ መጨረሻ ሓደ ደቂቕ ተርፎ ኸሎ ድማ ዝሓመሙ ሰይጣን ዝጻበኦም ዓቕሎም ጸቦም ኣብ ስምካ ሓይሊ ኣሎ መሓረኒ ንዝብልኻ ሓይልኻ መጽዩ ከናግፎም ፈውሲ ካብ ስምካ ካብ ቃልካ ካብ ቅዱስ መንፈስካ ኣብ ልዕሊ ሕዋተይን ሓተይን ክኸውን ሎሚ እግዚአብሔር አምላኽ ኣብቲ መወዳእታ ናይ ስብከት እዚ ኣዳም ኣብ ዘንበርዎ እግዚአብሔር መጺኻ ክትፍውሶም ረድኤትካ ክትልእ ከሎም ድማ ይጽሊ እዚ መንጽቡቕ ፍቓድካ ስለ ትገብሮ ድማ ተመስገን ካብ ዘለዓለም ንዘለዓለም ትቅዱስ ስምካ ይባረኽ ኢየሱስ ስም አሜን ኣብ ካልኣይ ነገሥት ምዕራፍ 4 ዕዳኣ ከመይ ጌራ ከም ትኸፍል እቲ ነቢይ እኳ ኤልሳዕ ብኣምላኽ ብዝተዋህቦ ጸጋን ሓይልን ንዒድዋ ዕዳኣ እንተኸፈለት ባርያ ከም ዝገብር ዕዳ ግን ኣብ ምሳሌ ብኣሞይ ተዛሪበ ነይረ ምሳሌ ምዕራፍ 22 ባርያ ገብር ሰብ ባርያ ገብር ዝኡደካሲ ባርያ ገብረካ 22 ፍቕዲ 7 ኣብ ካልኣይ ነገሥት 4 ካብ 1-7 ተንቢብናዮ ግን ከምዚ ይብል ካብ ኣንስቲ ደቂ ነቢያት ድማ ሓንቲ ሰበይቲ ናብ ኤልሳዕ ሰብኣየ ግልያኻ ሞይቱ እዩ ግልያኻ ከዓ ፈራሃ እግዚአብሔር ከም ዝነበረ ትፈልጥ ኢኻ በዓል ዕዳ ከዓ ንኽልቲኦም ደቀይ ወሲዱ ባሮቱ ክገብሮም መፅሎ ኢላ ጠርዐት ኤልሳዕ ድማ እንታይ እሞ ክገብረልኪ ኣብ ቤትክ ዘለክ ንገር ንበላ ንሳ ከዓ ገረድካ ብጀካ መቐርሰሚቶ ዘይቲ ኣብ ቤት ገለ እኳ የብለይን በለቶ ሽዑ ንሱ በላ ኪድሞ ካብ ወፃኢ ካብ ኩለን ጎረባብቲ ጥራይ ዝኾነ ጎይብታት ለምኒ ኣይተውሕድዮ ድማ እተዊ ድሕሪኸን ድሕሪ ደቅኽን ድማ ማዕፆኺ ሸጉሪ ናብ ኩሉ እዚ ጎይብታት እዚ ከዓ ኣዕርቕዮ ዘዝመልአ ድማ ኣግልስዮ ካብኡ ከዓ ከደትሞ ድሕሪኣ ድሕሪ ደቃ ነቲ ማዕፆ ሸጎረቶ ንሳቶም ድማ ጎይብታት እዮም ፁላ ነበሩ ንሳ ከዓ ተዕርቕ ነበረት ኮነ ድማ እቲ ጎይብታት ምስ መልአ ንወዳ ገና ከዓ ጎይቢ ኣምፃለይ በለቶ ንሱ ድማ ደጊምሲ ጎይቢ የልቦን በላ እቲ ዘይቲ ከዓ ቆመ ሽዑ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ መፅኣ ነገረቶ ንሱ ድማ ክዲ እቲ ዘይቲ ሽጥ እሞ ዕዳኻ ክፈሊ በቲ ዝተረፈካ ከዓ ንስኽን ደቅኽን ተናበሩ በላ እንደይጥዕም እግዚአብሔር ነፃ ክንወፅእ ብዝተፈላለየ መንገዲ ክባርኸና ይኽእል እሞ ከመይ ገይረ ከፍሎ ኣብ ዕዳ እንዲኣትየ ንብልቲ ኮይና እዛ ሰበይቲ ዝረድእ ኣምላኽ ክረድኣና ከም ዝኽእል ይሕብር ኣለኹ ሓራይ እምበር ኣብ ዝሓለፈ ግዜ መንግስቲ ኣምላኽ ተፃባፃቢት ስለ ዝኾነት በቲ ዝሃበትና ተሓተቲ ከም ንኸውን ተዛሪበ ነይረ ክርስቶስ ነቶም ካብ ዕዳ ሓጢኣት ካብ ዕዳ መርገም ካብ ዕዳ ሕጊ ዝድሓኑ ደቁ በቲ ዝሃቦም ፀጋ ብዕዳ ከም ዝሓትት ተዛሪበ ነይረ እግዚአብሔር ተመስገነ ይኹን ኣብ ሮሜ 4:4 ከዓ ሓቢረኩም ነይረ ናብ እግዚአብሔር መፂኻ ብግብረይ ክጸድቕ እትብል ትኾንካ እግዚአብሔር በቲ ዝጎደለካ እዩ ዝሓተካ ከም ዕዳ እዩ ዝቁፀረልካ 10 ትእዛዛት ኣዚዙ እግዚአብሔር ብሓንቲ ጎደሎ ትኾንካ ክትመጽእ ከለኻ 9 ገይረ እግዚአብሔር ሓንቲ ጥራይ ኣትጎድለን እንተልካ ታተረፈትካ እዩ ዝነግረካ እምበር ሙሉእ ኣይብለካኒ ስለዚ ናብ ክርስቶስ ክትመጽእ ምልኣትና ንሱ ስለ ዝኾነ እውን ሓቢረ ነይረ እግዚአብሔር ተመስገነ ይኹን ጽሕፈት ዕዳና ደምሲስዎ ስለ ዝኾነ ቆሎሴ ምዕራፍ 2:14 ኣምላኽ ብወዱ ተበጁ ቅሬታ ምስ ሃበና ውሉድ ከዓ ምስ ገበረና እግዚአብሔር ተመስገነ ይኹን እንታይ ይደሊ ብፀጉኡ ሕድገት ሓጢአት ምሕረት መሰል ውድነት ሂቡ መክሊት ከዓ ይህበና እዚ መክሊት ወይ ድማ ናይ ፀጋ ኣገልግሎት ብክንድዚ ኣገልግል ኢሉ መክሊት ብዝብል ቋንቋ ናይ ኣገልግሎት ፀጋ ከም ዝህብ ተጻሒፉ ኣሎ ኣብ ሮሜ 11:36 ኩሉ ካብኡን ብኡኡን ንዕኡን እዩ
كاو تقبلنا بقون قبره تمليسو كأنه عوي زرعيك زرع كلس تزرع تمليسو سنعي تأجخ كلسي نخبريو سلازي كنت أمليو تأجاز هبنا نمبر كان قمت أيكونه سلازي أما توس معرف أسران حموشته نحدا حموشته يبو نحدا خلته نحدا ما حدا يبو توم بعد حموشته بعد خلته نجده ملو تبع حدا جن كبيرو أتا كفو هكاي باريا نخالوت ولا زي تبو كنقدر كراب حلو فايمو اي فتول سلازي እግዚአብሔር بعد مسفر ጸጋ مسفر እምነት بو يحتنا اب رومي 10 ننفس وكم بمسفر املاخ ناي املاخ مسفري እምነት نفس وكم توهايبي ስለዚህ መስፈር ብዙ አይነት አለ አብሎን ይሽተሎ ማከለ ያለው በትተዋበካ ግን ተሐታቲኻ መስፈር ጸጋህ አብል ኤፌሶን 4:7 መስፈር ጸጋ በክርስቶስ ካብ አምላኽ ዝወሃበናይ አበይ ኤፌሶን 4:7 ሮሜ 12:3 ድማ በመስፈር አምላኽ እምነትን ጸጋን ባር መኻይዲ ክንድቲ እምነትና بو ጸጋ نعي مالك كنز ጸጋና በእምነት ካ ነገልግል ማለት ዘገልግል በእምነት ይዘገልግል በጸጋ ሆይኑ በእምነት አሚን ይዘገልግል ስለዚህ ነህዋቱ ተጸጋ ተዋህበ ድማ ንሩሱ ዘይኮነስ ነህዋቲ ወህበታሲ ወይ አገልግሎታሲ በአካላት መስይል ወሎ አበይ አብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 12 ካብ ሓደ كسع عسران شمونتن زلو أنببو ويدما أب إفسون معرف 4 كاب حدا كسع 16 تنببو ويدما أب قدامي بطرس 4 كاب 9 كسع 10 حدا انببو ببعينه تصقالو ببعينه تصقا قولوسي معرف 3 دما كاب 10 تخلت 10 شوعته أملاخ بقويتنا يسوع كريستوس من أنت خبر بخلو بسمو تقبرو زبله نخبر እግዚአብሔር ግበሩ ወይሉ ደምዲሞል ብዝግበር ዘበለ ማን ክخبر نحنا خنرአየሉ ዘይኮነ ከምዝና ኢሎም ዘለሲ አምላኽ ክخبረሊ አምላኽ ክخبረሊ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 4 ካብ 9-11 بخل ጸጋ መሰገልገልና አምላኽ بخሉ ምን ትخبر ኢሉ بخሉ አበይ ቆሎሴኸ 10 شوعات نامسكونكم بسم እግዚአብሔር بسم يسوع كريستوس تقبروا زبله كله بسم يسوع كريستوس قبروا بوخ ان እግዚአብሔር ابو خبرها ويل امسكن ويل زخبر እግዚአብሔር لو مغنا امت تقبروا بزحات تغاغله كل خابو بو نعو ابي رومي 10:36 بار أما توس 15 كاب 10:4-9 أب لوقاس 10:6 كاب 10:1-10 أب إفسون 4 كاب 7-10 أب قداماي بطرس 4 كاب 10-11 كاب 9 ببو بفقر خوي كنغلغل سلازل بفقر كنغلغل يزدل كاب 7 تغبركم غزي عديكم رؤسهم مطينكم نتا قداميتي هل تبالفقر ابن حددكم نهلوكم بصقانا حددكم تغالاغلو يبل እግዚአብሔር ተመስገነ ይሁን ቆሎሴ ድማ ምዕራፍ 3 ካብ 10 شوعات مبار እዚ ካፈለጥና በአካላት መስይል ወሎ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 10 አገልግሎታት እሞ ንኻልኦት ስለዝኾነ እንበር ንዓኻ ይኮነ ኢደይሲ ንርእሳ አገልግላ ይትፈልጥን ያ ንርእሳ ተገልግል ተኾይናስ ከመይ ማለት እግረይስ ከመይ ኢደይ ግን ዓይነይ ርእሰይ መግበኽ ምንቀገለኹ ኣፈይ ንኻልኦት ያ ተገልግል ከም ገለ ዘሳሕየኒ ነገር ተረኺቡ ብኢደይ ይሓኮ የገልግለኒ ኣሎ ማለት ኣብ እግረይ ተደኣ ኮይኑ ትሽግር عينيسي نرسا قلقلا يتفلتني من النتا خمان يتفلطني نخالوت كن كتقلقل يا توعد
إذنين رؤوس قلقل يفلتني نخالقت جن سمعوا كحد تدعى هدم كوينو يهدم تدعى حقس كوينو يزمر مزمور ترى أخوي سمعوا سي من لا شيء بزلوا أكلاتنا بزلوا أكلات سجانا نتي ملأت سجانا نعوي زقلقل سلازم خذ قلقل كلها نخالقت وهبكات أجان تدعى أميتك يحتك نخالقت خذ قلقل الإيبوك أنا زفلت أصابله نرأس حميمو خلص أزماز مشت أزماز زحمو زنبر يذكرني ناي فوز أجا تقبلوس نخالوت يفوز هذا معلتنا هذا قال بمقلاص أجا نوزحات تتقم سي أقولوا حميمو نيرو تقنا تزقلقلو لزنبر دحار كل ساعتي مال اختنا بكالوت اللي يحرفه حجة حلف دليل ناي كالوت مسيلو نرأس هاي الوقت جابه ما كنا نجارة زبالة بإثيوبيا تفويش شو توهبت سنخالوتي أما تقعد تقبل كا تقمص أن لحرقين كا تحتاتيخ سلازي أبرو رومي عصر تقلتنا أبنت نتدعى تنكيفنا يو كابزي زبالكم رومي عصر تقلت توهبتات قدامي قرنطس عصر تقلته إفسون 4 قدامي بطرس 4 أبزي قولسيخ أسلسته أبزي صحفات زي نايرومي انتدعى أمبيبنا انتايز بالنركب كان قال كلنا نخال أوتكم زخوني هندي مسفري لكم الله مسفر أملاخ بأمنت مسفر تقع بخرصوص أب قدامي قرنطس عصر تقلته أب إفسون 4 دقمو لكم الله حراي ما أب عصر تقلته تايري قدر سلسة كم تأملخ نفسه كيف زعدله مسفر أمنت غيره لا بزعبا رؤسه بلكع يحسب كنت ذاته هابت كامبر أما خام عر إجر خايو حنت قول عنا يدي أما دسيلو أنت جبرسي تعنكف حدا قول عسي نبو خبط تجبرس أيش عملوني سلازم خنتات وهابنا تأجر تدليو زي أبهري وسخنا أمونات بزخنا يمتن هاي موسخ بهري الله بتانا إشتى أمون تخين كان نوسخها كخير إجابير سلازي نتايلو كم تأملخ النفس وكيف زعدله مسفر من الدعاء غيره بزعبار رؤسه بلكع بزعبار رؤسه يسب تقي موزن قال خوني فتن بزعبار رؤسه بلكع يحسب دا أنبر كابتو زقبو عزيزو خي حسب نفس وكيف أما أكلكم زلو بتتوهبن تسقع هوارياو تسقع له لذا عقمنا نقبر يبلا مالون صبرهم يخصحف لهم كله نفس وكيف أما أكلكم زلو بتتوهب تسقع بلو له كمتي أب حدا سجا بزح أكلات زلنا مو بزل أكلات كأتوقبار حدا زي كونه نحنا بزحات كأخوم أبو كرسوس حدا سجاينا بب حدا جنا نحد هدنا أكلاتنا كمتي توهبنا سجا ببين زخنا وهو بس سجا خبز هلونا تنبي تخوينه بلك عمنتنا ياخد ولا نبيات في الليل حدا نبي كبت حدا نبي في الليل نابنت نا إلسا سجادو يعبي نا إلياس تلا أب إلسا زمتة أتفناي إلياس فلالة تمسفر تجاهب كله أب نبيات كي ترفه حجي ناي بيت كريستيان ملأ زمت ويزمت تنبيتات زقرب له كبيت كريستيان زي حلف ساتهم مستم أقل تزخون تنبيت زمتون مستم نهاجر زخون تنبيت زمتون ببينهم يا سلازي لكع كفلتي هذا نعيش مقلاصات أو وش بيت كريستيان وي ملأخت سلازم تأهاسي مستم عبيت نبيات غير كار إسخات قطر تخونك حمام كاي سقام كاي زعبار إسخات لك أما لك أخطأ لك عيكون سبك كتحت يدلين لعلي له خرّي يدل تحتنا أنا يدك خرصوص بهري يسوس تحتيو ممهرون قويتانا بولو اقرز حاصب همبل زفانا حديقو ماتيس كمان كما خانك خون لو مسب كبرت رؤسي يدل كما يقولوا تفلاتنا تكتري زقادل تقاقل لها حراي بقى
ኣገልግሎት ተኾይኑ ብኣገልግሎትና ንጽናዕ ዘምህር ተኾይኑ ብምምሃሩ ይጽናዕ ኣብኡ ከዓ ክትገላበጥ ኣይትንበር ወንጌላውያን ጸኒሖምሲ ጓሶት ይኾኑ ጓሶት ጸኒሖምሲ ወንጌላውያን ይኾኑ እንታይ ግልብጥብጥ መን ኢኹም ዝገብረካ መን ኢኹም ገይሩካ ጸጋኻ ከይፈለጥካ ኣብ ኩሉ ቆምጣዕቲ ኣይትብል ፈሊጥካ ኣብቲ ዝሃበካ እግዚኣብሔር ኣገልግል ዕላማኻ እንታይ ድዩ ንእግዚኣብሔር ምኽባር ንህዝቢ ኣምላኽ ምጥቃም ድዩ ዋላስ ብዛዕባ ርእስኻ እዩ እቲ ኣውራ ሽግርካ ሽግር ናይ ብዙሓት ሰባት ገዛእ ርእሶም ኣነ ዝፈልጦም ብዙሓት ኣለዉ ዘመርቲ ኢሎም ጀሚሮም ፓስተራት ይኾኑ ኣበጋግሶም ምናልባት ከምኡ ኸውን ይኽእል ግን ጽንሕ ዘይብሉ ፍረ ናይ ሓደ ኦም እኮ ስጋዕ ዝበስል ኢኻ ትጽበዮ ከይበሰለት ትቕንጥቦ ኣይ ንርእሱ ኣይ ንሰብ ሓዲግ መዲግ ይተርፍ ሓዲግ መዲግ ኣይትትረፊ እግዚኣብሔር ተመስገነ ይኹን ብዙሕ ዓይነት ጸጋ ከም ዘሎ ኣብ ሮሜ ዘሎ ጸጋታት ፍልይ ዝበለ እዩ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 9 ጸጋ ውህበታት ይዛረብ ኣብ ውህበታት ኣብ ክልተ እዮም ዝኽፈሉ ናይ ቃል ኣገልግሎትን ናይ ግብሪ ኣገልግሎትን እዮም ሕጂ በዓል ትንቢት በዓል ቃል ፍልጠት በዓል ምልላይ መናፍስቲ እዚኦም ኩሎም ናይ ቃል ኣገልግሎት እዮም በዓል ናይ እምነት ውህበት እምነት ዝበሃል ኣሎ እዚኦም ኩሎም ናይ ቃል ኣገልግሎት እዮም ናይ ግብሪ ኣገልግሎት ከዓ በዓል ፈውሲ በዓል ተኣምራት ግብሪ ሓይሊ ምግባር ናይ ቃል ኣገልግሎት ግን ከም ዝበልክኹም እዮም ብቋንቋታት ምጽላይን ምትርጓምን ኩሉ ናይ ቃል እዩ ናይ ቃልን ናይ ግብርን እዩ ስለዚ ጴጥሮስ ኣብ ክልተ ፈሊዎል እቲ ዝነግር ከም ቃል ኣምላኽ ገይሩ ይንገር ኢሉ ዘገልግል ከዓ ከምቲ ኣምላኽ ዝሓቦ ሓይሊ ገይሩ የገልግል ክልተ ኣብ ክልተ እዩ ዝኽፈል ሰለስተ ዝኽፍሉ ኣሎ ተጋጊኻ ኣለኻ ኣብ ክልተ እዩ ዝኽፈል ናይ ቃል ኣገልግሎት ናይ ግብሪ ኣገልግሎት ናይ ፈውሲ ኣገልግሎት ናይ ግብሪ ኣገልግሎት እዩ ግብሪ ሓይሊ ተኣምራታት ናይ ግብሪ ኣገልግሎት እዩ መሃብ ብልክሲ መሃብ ናይ ግብሪ ኣገልግሎት እዩ እቲ ዝድንግጽ ብሓጎስ ይደንግጽ እኮ ኢሉ እንታይ ኢሉ መዓድ እንተኾይኑ ብመዓዱ ዝህብ ተገሪ ይሃብ መከራ መራሕ እንተኾይኑ ኸ ብትግሃት ይምራሕ እናበለ ይዛረብ እቲ ዝድንግጽ ከዓ ብሓጎስ ይደንግጻል ኢሉ ሕጂ ገሊኡ ከዓ ናይ ስምዒት ኣሎ ምስ ልብኻ ምትሓሓዝ ኣሎ ግን ኣብ ክልተ እዩ ዝኽፈል እቲ ትገብሮሲ ወይ ብቃል ኢኻ ትገልጾ ወይ ብሓይሊ ኢኻ ትገልጾ ሕራይ ስለዚ እቶም ዕዳታት ንምዝካር ዝኣክል ዕዳ ምሕረት ድሮ ተዘራሪብና ኢና ኣብ ማቴዎስ 18 ዘሎ ክንዲ ማእልያ ዘይብሉ ዕዳ ምሒርዎስ ነቲ በዓል ዕድኡ ውፅእ ምስ በለስ በዛ ክሳዱ ሒዙስ ሒደት እኳ እዩ ዝብኡ ዶ ረሲዕዋ ድዩ ኣይትረስዕ ግን ካልእ ስለምንታይ እንተኢልና ማቴዎስ 10 ክፉእ ስለ ዝኾነ ኣታኽፉእ ባርያ ኢሉ ክፉእ ስለ ዝኾነ ክፍኣት ኣይሓዝካታ ኣይትረስዕካ ዝወድሓንካ ዕዳ ፍቕሪ ብጫይ ፍቕሪ ሕውነት ኢለ ምሂረ ኣለኹ ዕዳ ደግነትን ሕያውነትን ኣምላኽ ብኩሉ ፀሓይን ማይን ምድርን ኣዝርእትን ብምሉእ ኩሉ ጽቡቕ ነገር ቆፂርካ ዘይውዳእ ዝኩሉ ኣብ ቅድሚኻ ዝቐረበልካ ዋላ ፅዒርካ ምፃዮ ዋላ ገዚእካ ምፃዮ ናይ እግዚኣብሔር እዩ ኣመስግን ኩሉ እንስሳ ጥራዩ በስመ አብ ከይበለ ወይ ንእግዚኣብሔር ከይመስገነ ህሩግ ኢሉ ሳዕሪ ዝበልዕ ሰብ ግን እታ ዝሃቦ እግዚኣብሔር ኣታ እግዚኣብሔር ዋላ ፅዒረ ምፃእያ ዋላ ሓሪሰ ምፃእያ እዚኣ እኮ ናትካ እያ ትማይ ናትካ ፀሓይ ናትካ ትምድሪ ናትካ ዝፍረ ዘርእታት ዝኽዳን ናትካ ብምሉእ ናትካ ክብሪ ንዓኻ ክትብል ዘይትኽእል ትኾንካ ስሒትካ ኣለኻ ዓዊርካ ኣለኻ ካብ እንስሳይ ተሓይሽ ኢኻ ኣመስግን ባርኽ ነቲ ዝሃበካ እግዚኣብሔር ኢየሱስ ክርስቶስ ክፅሎ ከሎ ጌራ ክቆርስ ከሎ ዓይንቱ ናብ ሰማይ ቋሕ የብል ንኣምላኽ ከዓ ይባርኽ እንታይ ይባርኽ ትብል ናብ ላዕሊ ናብትን ጌራ ኣይኮነን ባርኽ እያ ትብል ንመን ንእግዚኣብሔር ስኻ ግን ነትን ጌራ ትባርኽ ትን ጌራ እንታይ ኣበሳ ኣሎ ንእግዚኣብሔር ኢኻ ዓይኑ ናብ ሰማይ ቋሕ እንተቢሉስ ናብን ጌራ ገይርዎ ኣሎ ማለት ድዩ ኢየሱስ እኮ ዓይንን ሰማይ ቋሕ ይዘብል ኣስተውዕል
ناتنجير يكون كأن أملاخ كبرتهم يا بهير تمسجنهم كاليك عدام مسجانان كبرن وداسي إذا ما أنت خاتكم فقاد أملاخ بخل أمسكوني بل سناي سلز جبرنا أنا مسجن صبوا سلز جبرنا مدحانك لعل خلو بودو بيس كريستوس جبرنا مدحان نحن إجابير بحاجوس نزمر نخوح مدحنا إلى النبللو بمزمور أبكي نفسح جابير عبي أملاخي عبي لعل خلهم أمالختي عبي نقول شمو مبرخ آخران ناتو مع مدري بحري نصفت إروه ننقص مدري أداو قبرو نعفق جميلنا نسجري بلا كاتس عن حموسة مسكانة كاتس عن حموسة جميلكم كسع مئتين ثلاثين زلوا مزموري مالي مزمور مئتين كلهم مدري نجزي أبير إلى البلد زي أبير تمسكن كان مسجد تامو داتاجن كالبا بعدا وانجيل بسرات زقبرنا سنة نجزي أبير نخلوت كنا مال عدا كال دما عدا مسفر صقا قاليش إله نايمو داتاجن بعدا دم تحتت إذا هبزكيل تزاري بولو هبزكيل نعرف سلسة انتايلوه زقرم قال نفسه كفنا زملكتناي هزكيل معرف سلسة سي نسخة حلاو غير قومي كالو خيلو انت رعسب نسب زطفق نجر مصيو أقدم كانت زي نجير كايو بتي نعو خطفق زمصي انت رع طفيو نايت سب دم كابها خدلي سلازا اب قبر حواريات معرف اسرا نتوم شماغلتات صويعو بزل قال املاخن مخرا املاخن مسنغروم باورس كاب دم كل خاتكم نصيهلو كل املاخ ذهبوا حدري نتوم شماغلتات سلا ذهب اسكنم ببو معرف سلسته سكيل زغرم قال اقول له تفلطو تخونكم كا نمذكار يخونكم قطر حاجه جميرنا خنبوبا كاب 10 شيء خنبوبو قدم زرخب كاي بلاعيلو كسمعدوم تدا اخونكا كتزاربهم تدا اخونكا قال املاح قدم ملايلو كملا الله بمنتاي كتمعدا بمنتاي كتمهر كتملس قالوا فلت حراي دحرك 10 شي شنتايلو كونه دما اموداتا شوعه عامت ابا اموداتا شوعه معالتخا كم زبل قال እግዚአብሔር መጽና ታወድሰን አቤት እስራኤል ሓላው ገረካለሁ ካብ አፈይ ቃል ስማዕሞ ኣብ ክንዳይ ኮንካ ማዓዶ تقالنا يقويتاي كاب قويتا كاب قال أملاح تملء شعوبه غيركا تمعد ملا كتمعد ملا كتملس أكو دايكم كام عدم أنا نترسي موت كتموتها مسبلكو انت زي معاد كايو كام من قد رسي إنتو تملسو نفسو كدحن انت زي تزارب كايو انت زي معاد كايو ترسي بحاتياتو موتي دومو قنا كابيد كخدلي قنا خينا ترسي انت معاد كايو نسخة كابرسي إنتن كام من قد رسي إنتن انت تملسي نسو بحاتياتو كموتيو مماتي ترفوني أبسو نسخاقنا نفسخا تدحنيلو صادقا كاب صدقو انت تملسه أبرسو تأمينو كاب صدقو يملس انت تملسه حاتياتك أنت قبره مع انقفي أب قرميو انت أنبر كله انت أنبر كله እግዚአብሔር كموتي سلا زي معاد كايو بحاتياتو موتي اتزقبرو صدقها أيذكرني دوم قنا خبيت كخدلي إنا بله تتأتمني سقنا تقيم كايو بلك سلازي እግዚአብሔር ይመስገን ካብ ዕዳደም ነፃኽን ወፅእ ካብ ዕዳ ነፍስኽን ወፅእ ተዋህበና ኩሉ ንኻልኦት ነካፍል ዝወደ ሓንካ ዝወደ ሓንኪ በኣር ንፈውሲ ክፅልየ እግዚኣብሔር ተመስገን ይኹን ዝሕመኩም ኣብቲ ኢድኩም ዝሕመኩም ኣንብሩ እሞ ህያዊ ኣምላኽ ቅፅበታዊ በየስም ዝሕመም ዘበለ በየስም ዘጨንቆም ዘበለ በየስም ዝዋግኦም ዘበለ በየስም ሕዱር ሕማም ይግባኣኒ ኢሉ ኣብቲ ህይወቶም ሰፈረ ውዳእ ሕራር تصبر وطع كل بيسم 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 وطع كل بيسم آمين